بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ سرا بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ آئی ءِ ایدگہ ساتھیانی دزگیری ءِ ہلاپ سریاب برما ہوٹل، کیچی بیگ، فیض آباد، منیر احمد روڈ ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہیں۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءِ مات وفات بیتگ۔ اللہ تعالی مرحومہ ءِ درجات ءَ بلند ءُ آئی ءَ جنت ءَ اعلی مقام عطا بکاں۔ مزن وزیر شہباز شریف ءَ آرمی چیف ءِ مات ءِ وفات ءِ سرا بژن درشان کتگ، مرحومہ ءِ بلند درجات ءِ واستہ دعا کتگ۔ بنجاہی وزیر مواصلات ءُ صدر استحکام پاکستان پارٹی عبدالعلیم خان ءَ ہم آرمی چیف جنرل سید عاصم منیر ءِ مات ءِ وفات ءِ سرا تعزیت درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ آرمی چیف جنرل سید عاصم منیر ءِ مات ءِ بیرانی ءِ سرا تعزیت درشان کتگ۔ اے موہاں سرفراز بگٹی ءَ گوشتگ، ما جنرل عاصم منیر ءُ آئی ءِ کہول ءَ گوں اے گم ءِ ساعت ءَ برابر ءَ شریک ایں۔ مات ءِ وڑیں عزیز ہستی ءِ وفات ءِ گم ءِ ہچ مداوا نیست۔ اللہ تعالی مرحومہ ءَ جنت الفردوس ءَ جاہ ءُ کہول ءَ صبر عطا بکاں۔ ریلوے حکام ءِ ردا ملک ءِ تہا روکی ٹرین سروس دو ہفتگ ءَ پد انگت ءَ بحال نہ بیتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ جعفر ایکسپریس ءُ کراچی ءِ واستہ بولان میل معطل ایں۔ ٹرین سروس ءِ معطلی ءِ سبب ءَ عید ءِ موہاں ملک ءِ تہا روکیں مردم تکانسر اَں۔ حکام ءِ ردا ٹرین سروس سیکیورٹی کلیئرنس ءَ پد بحال کنگ بیت۔ کوئٹہ ءِ دمگ گوال منڈی پولیس ءَ غفور خان باغ ءَ ڈنگی ءِ کوشست بے سوب جوڑ کنگ بیتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے ڈنگ دزگیر کنان ءَ موبائل فون، سلاہ قبضہ ءَ زرتگ اَں۔ ملزمان ءَ کہول یرغمال جوڑ کتگ۔ پولیس ءِ ردا غفور خان باغ ءِ جہمنند پذیرل، شہزاد بیکری، کاسی دگ شالدرہ ءِ مالک حکیم شفیق احمد ءِ لوگ ءَ گوستگیں شپ ءَ سئے ڈنگ داخل بیتگ اَں۔ کراچی ءَ فوارہ چوک ءِ نزیک ءَ زہرشانی کنوکانی ہلاپ تھانہ آرٹلری میدان ءَ سرکار ءِ مدعیت ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا دفعہ 144 ءِ ہلاف ورزی ءِ سرا مقدمہ درج بیتگ۔ مقدمہ ءِ ردا 35 ءَ بگر 40 مظاہرین ءَ ریڈ زون ءَ داخل بوگ ءِ کوشست کتگ۔ سمی دین بلوچ ءَ ہوار پنچ مردم دزگیر کنگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءَ دزگیریانی ہلاپ زہرشانی تحریک ءِ شیڈیول شنگ کتگ۔ مروچی تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جنگ بیتگ، جبکہ باندا 26 مارچ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیت۔ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ بلوچستان ءِ انوگیں جاورحال ءِ درگت ءَ حکومت ءِ ہاموشی ءِ سرا ٹویٹ کنان ءَ گوشتگ کہ جناب زرداری ءُ شریف صاحب، من ہچ بے ہیال نیاں کہ ہما وہد ءَ مریم ءُ فریال تالپور ءِ سر عام رسوا کنگ بیتگ، ما شمئے ہم کوپگ بیتگاں، پرچا کہ مئے ہاترا عزت درستاں چہ پیسر ایں ءُ زالبولانی سرا مئے آخری حد ایں۔ ما ہمک وہد ءَ زالبولانی شرپ ءِ سرا سیاست ءَ چہ بالاتر بوہان ءَ اوشتاتگ ایں۔ بلے مروچی مئے جنک دگانی سرا بے گوشان ءَ گسگ بوگ ءَ آں۔ شمئے گوشاں یک مورے نہ وا، بلکہ شما اے گناہ ءَ برابر ءَ ہوار ئے۔ اے ارش ءَ ما ہچبر بے ہیال نہ بئیں۔ اے یک بلوچ ءِ سوگندے۔ صوبہ بلوچستان ءِ رودرکتی نیمگ ءَ چہ گوات ءِ نوکیں اسپیلے داخل بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ءُ باندا کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 15 ضلعاں تیز گوات، گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان ایں۔ بلوچستان ءِ رودرکتی نیمگ ءَ گوات ءِ نوکیں اسپیل 24 ءَ بگر 27 مارچ داں برجاہ بیت۔ مزن وزیر شہباز شریف آیوکیں ماہ ءَ جرمنی ءِ تر ءُ تاب کاں، معذورانی میان استمانی کانفرنس ءَ شرکت کاں۔ بنشون ءِ ردا مزن وزیر ءِ 1 اپریل ءَ چہ 3 اپریل داں جرمنی ءِ تر ءُ تاب ءِ گمان ایں۔ مزن وزیر کانفرنس ءِ سائیڈ لائن ءِ سرا گند ءُ نند ہم کاں۔ درقانونی اسپیکٹرم ءِ ہلاپ قومی مہم چلائینگ ءِ واستہ تشکیل داتگیں اعلی اختیارانی کمیٹی ءَ درقانونی تارکین وطن ءِ ملک بدری، انسانی اسمگلنگ، پنڈوکانی واستہ سخت سزا ءُ ایف بی آر ءِ ڈیجیٹلائزیشن درگت ءَ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا پیرا دری کارانی وزیر محسن نقوی ءِ چیردستی ءَ اعلی اختیاراتی کمیٹی ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ ہمگرنچیں قوانین ءِ تیاری ءُ آئی ءِ سرا عمل درآمد ءِ ذمہ واری ہم دیگ بیتگ۔ بنجاہی وزیر بین الصوبائی رابطہ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مضبوط معیشت ءُ بہتر خارجہ سیادی ابید ممکن نہ اِنت۔ بنجاہی وزیر بین الصوبائی رابطہ رانا ثناء اللہ ءَ چہ آسٹریلوی ہائی کمشنر نیل ہاکنز ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ آسٹریلیا ءِ سیادی ءِ سرا ہیال ءُ لیکہ ءُ باہمی کمک ءِ سرا زور داتگ۔ اے موہ ءَ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، سیاسی استحکام ءُ ترقی لازم ملزوم اَنت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ ادارتی روابط ءِ شیڈیول حتمی شکل دیگ بیتگ۔ پاک افغان ہمگرنچی کوآرڈینیشن کمیٹی ءِ دیوان زوت ءَ لوٹ کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ ایشی ءِ ردا 15 اپریل ءَ چہ پیش کابل ءَ برجم دارگ بیت۔ دیوان ءَ پاکستان ءِ ہاسیں نمائندہ محمد صادق، سول ءُ عسکری حکام ءِ ہمراہ ساڑی باں۔ بیپاری ءُ معاشی کمک ءِ دیمروی ءِ واستہ لائحہ عمل ءَ ہم مرتب کنگ بیت۔ بنجاہی وزارت داخلہ ءِ فارن نیشنل سیکورٹی سیل ءَ سیکرٹری داخلہ خیبر پختونخوا ءَ نمدی نبشتہ کنان ءَ صوبہ ءِ افغان نودربرانی ریکارڈ لوٹ کتگ۔ نمدی ءِ ردا فارن نیشنل سیکورٹی سیل درملکیانی درگت ءَ ڈیش بورڈ اپڈیٹ کنگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءَ زیر تعلیم درستیں افغان نودربرانی ڈیٹا 27 مارچ داں دیم دیگ بیت۔ خیبر پختونخوا ءِ دمگ جنوبی وزیرستان ءِ جتائیں دمگاں مروچی کرفیو نافذ کنگ بیتگ۔ ڈی سی جنوبی وزیرستان ءِ ردا زیک جنوبی وزیرستان ءِ دمگ عزیز آباد، جنڈولا، عثمان منزہ، مکین، لدھا، مولے خان سرائے، بی بی رگزئی، برون، سرا روغا کرفیو نافذ کنگ بیتگ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ نوٹیفکیشن ہم شنگ۔ کرفیو امن ءُ امان ءِ انوگیں جاورحال ءِ پیش نظر نافذ کنگ بیتگ۔ وطن عزیز آرکٹک ءُ انٹارکٹیکا پہ دنیا ءِ درستاں چہ گیش گلیشیئرز ایر کنگ ءِ اعزاز ایر کاں، ہما کہ ایشی ءِ سافٹ پاور ہم جوڑ بوگ ءَ اِنت۔ لھتے ماہ پیسر اطالوی ماہرین ءَ تحقیق کتگ کہ پاکستانی کوہانی سرا 13,000 ءَ چہ گیش گلیشیئرز ہستاں۔ اے پاکستان ءُ بھارت ءِ 30 کروڑ باشندہانی زرعی ءُ لوگی مول ءُ مراد ءِ واستہ 75 درسد آپ فراہم کناں۔ پاکستانی زراعت ءِ واستہ سرین ءِ ہڈ ءِ بستار ایر کناں۔ حکومت ءَ لین ءِ صارفین ءَ چہ کتگیں گیشی وصولی واتر کنگ ءِ فیصلہ کتگ، جبکہ لین نیاد ءَ 30 پیسہ یک یونٹ کمی کنگ ءِ گمان اِنت۔ نیپرا اتھارٹی باندا اے درگت ءَ درخواست گوشداری۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ فروری ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ درخواست درج کنگ بیتگ، ایشی ءِ تہا لین ءِ نیاد ءَ کمی ءِ تجویز دیگ بیتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر خرم دستگیر ءَ گوشتگ کہ نواز شریف ءَ بلوچستان ءَ مذاکرات کنگ ءِ رائے داتگ۔ یک بیان ءَ سینئر لیگی رہشون ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس وے ءِ معاملہ ناراض بلوچانی نہ اِنت، بلکہ ناشرکاریگے۔ اگاں مذاکرات کنگی اِنت، گڑا اے نیام ءَ نواز شریف ءِ شخصیت ہاسے۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ مسئلہ کشمیر چست کتگ۔ پائیدار ایمنی ءِ قیام ءِ واستہ سلامتی کونسل ءِ سرا تنازعات ءِ بنیادی وجوہات گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ You N mission ءِ جارانک ءِ ردا مزن وزیر ءِ معاون ہاس طارق فاطمی ءَ سلامتی کونسل ءَ برجم بوتگیں کھلی بحث ءَ تران کنان ءَ گوشتگ کہ مسئلہ جموں کشمیر بدستور سلامتی کونسل ءِ ایجنڈا ءِ سرا موجود اِنت۔ کاروبار ءِ بندات ءَ اسٹاک مارکیٹ ءَ منفی رجحان گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 500 ءَ چہ گیش پوائنٹ ءِ کمی بیتگ۔ کمی دیر ءَ پد انڈیکس منفی ءَ چہ مثبت ءَ بدل بیتگ۔ 100 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 100 انڈیکس 116,539 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ 467 کمپنی ءَ چہ 123 کمپنیانی شیئرز ءَ گیشی ءُ 266 کمپنیانی شیئرز ءَ کمی ریکارڈ کنگ بیتگ۔